رانغاڑی اللہ تعالی شپا پرز بانے اور رانغاڑی روز پشپام تکویر سی رانغختل کور العمامہ پٹکے چھ تو کے گنا دغه ول تسوی لکی کور وی کور العمامہ وی سجدہ پا کور العمامہ کیا ہو کنا کتاب کی چرتا عین لکن کی خطا کرو دا عین بزیحی لکلے ہو نو شاگرد استاد نہ تپوس کی چی استاد دا کور الحمامہ سوان اگر ادار کامتر لکی پر عربو کے الو زینن و کپائے سوک سجدہ لگئی نو دا خیر نیر خمولیان کور الحمامہ دے جی کامتر لکھے دوئی لکہ کور الحمامہ دے ولد پٹکی امامہ ہم بدل کنا امامہ دے جو کرو یہ رخمولیان دا تکویر ہوئی کور یو شیب رغول ترقی پیدا کول اعوذ بک من الحور بعد الکور حدیث کی راضی اللہ پناہی غواړو چې سينه ترقین رسو تنزل رانی شد اللہ تا کار کے لگولی نورس پک میں را ټول روان دي نیټه مقرره تام